Bonjour les élèves. Aujourd'hui, on va voir contrôle 2, numéro 1, semestre 1, 4e année primaire, épreuve français. سنرى يا أصدقاء اليوم الامتحان الثاني الدورة الأولى لمادة الفرنسية المستوى الرابع ابتدائي. بالنسبة للامتحان فهو يتكون من أسئلة متنوعة grammaire, orthographe, conjugaison et lexique. أوكي، بالنسبة الجرامير واورثوغراف وكونجوغيزون هي كل وحده على حده وكل وحده كتحسب ب10 نقاط. اوكي، عندنا جرامير واورثوغراف وليكسيك اي كونجوغيزون. اوكي، الوغ نبداو بالسؤال ديال جرامير اللي هو السؤال الاول كوشي لا بون ريبونس. اوكي، عندنا لا فراز اوكي، يعني جمله ونحددوا لو تيب ديالها النوع ديالها، واش فراز امبيراتيف، فراز نيجاتيف، فراز انتروغاتيف، فراز اكسلاماتيف. اوكي، باش نشرح لكم، فراز امبيراتيف هي كيكون فيها امر، فراز نيجاتيف هي اللي كيكون فيها نو با، وفراز انتروغاتيف هي كيكون سؤال، يعني كيكون في اخر الجمله علامه استفهام يعني بوين دانتروغاسيون، وفراز اكسلاماتيف اللي كيكون فيها تعجب، يعني كيكون في اخر السؤال علامه تعجب. اوكي، يعني باش نفرقوا بيناتهم، امبيراتيف امر، نيجاتيف كيكون فيها نو با، وانتروغاتيف كيكون فيها سؤال في الاخر، وفراز اكسلاماتيف كيكون فيها اكسلاماسيون كيكون فيها بوين ديكسلاماسيون يعني علامه تعجب في الاخر. تري بيان، نبداو بلا فراز الاولى. لو دونتيست دي ا امين بروس توا لي دون. الوغ دونتيست طبيب الاسنان قال امين قال له غسل سنانك. الوغ غادي تكون امبيراتيف ولا نيجاتيف ولا انتروغاتيف ولا اكسلاماتيف؟ بيان سور هاد بروس توا لي دون رسو يعني امر. اوكي، الوغ بروس توا لي دون امر، يعني عطاه امر قال له غسل سنانك. الوغ كيفاش غتكون هاد لا فراز؟ بيان سور غتكون فراز امبيراتيف، يعني كيكون عندي امر كتكون فراز امبيراتيف، يعني غنعمل علامه في لا فراز امبيراتيف. الوغ ملي كيكون عندي امر الوغ كيكون عندي فراز امبيراتيف. الوغ بروس توا لي دون اوكي سي اون فراز امبيراتيف. الوغ غنعمل علامه في فراز امبيراتيف. تري بيان. اوكي، alors نمشي la phrase 2. La neige ne tombe pas tout l'hiver. هنا عندي ne pas. اوكي، وملي كيكون عندي ne pas ça veut dire la phrase négative. alors ديما نشوفوا ne pas. alors هنا نعمل علامه x phrase négative. اوكي، alors ملي كيكون عندي ne pas كتكون عندي phrase négative. très bien. نمشيو la phrase 3. Est-ce que la tante habite dans une ferme? alors هنا سؤال، واش الخاله كتسكن في لا فيرم؟ alors bien sûr كيكون عندي علامه استفهام في الاخر فراز انتروغاتيف، نعمل علامه فراز انتروغاتيف. quelle belle voiture، هنا تعجب. alors phrase exclamatif. très bien، يعني عندي تعجب في الاخر. la pollution envolée، هنايا سؤال يعني فراز انتروغاتيف، نعمل اكس فراز انتروغاتيف. alors ملي كيكون عندي امر فراز امبيراتيف بروس توا لي دون، كيكون عندي نو با نيجاتيف، ملي كيكون عندي سؤال انتروغاتيف، ملي كيكون عندي علامه تعجب فراز اكسلاماتيف، وملي كيكون عندي سؤال بيان سور فراز انتروغاتيف. خاصنا نميزو ما بين انواع ديال لي فراز. اوكي سي كلير جو بونس واضح. alors تعجب exclamatif et سؤال interrogatif. نمشيو l'orthographe. complète avec F au PH. اوكي، تا PH كتقرا F. اوكي، نحاولوا نوضعوا في هذيك الفراغ اما F ولا PH. la fille va à la pharmacie. la fille يعني البنت مشات لا فارماسي. alors la fille كتكتب F au pharmacie كتكتبها كتنطق F كتكتب PH. alors هنا غنكتب la fille. اوكي F et va à la pharmacie. alors la fille va à la pharmacie. alors pharmacie كنكتبوها PH ولكن كتنطق F. alors la fille va à la pharmacie. ok, la fille va à la pharmacie. alors pharmacie PH ou F fille. recopier ces deux phrases. اوكي، فراز كتنطق اف، فراز هي جمله قالك عاود كتب هاد الجمل. اوكي، نقل هاد الجمل. الوغ فراز كتنطق اف ولكن كتكتب بي اش. الوغ ريكوبيي سي دو فراز. تري بيان. نمشيو سؤال ثاني. كومبليت افيك سي او سي ديل، يعني سي او سي ديل. اوكي، alors le soleil brille, le ciel est bleu, le citron est un acide. alors le soleil الشمس ساطعة و le ciel هي السماء زرقاء. alors بالنسبة le ciel كتكتب سي. اوكي، alors le ciel. alors le ciel كتكتب بسي. très bien. نمشيو للثانية لا phrase le citron.
ok. والحامض le citron est un acide يعني حمضي. Alors le citron كتكتب بالسي وacide حتى هي كتكتب بالسي. Alors le citron est un acide. Le citron est un acide. Alors le soleil brille, le ciel est bleu. Le citron est un acide. Alors هذوك les كلمات كلهم كيتكتبوا بالسي. Très bien. نمشيو ثلاثة complète avec e accent ou ai ou e i. ok غنحاولوا نكملوا هذوك الكلمات اما ب e accent ولا ai ولا e i. La mer كتكتب e accent. ok alors la mer كتكتب ب accent. alors la mère peigne de cheveux de sa fille. يعني الام كتمشط الشعر ديال بنتها. alors peigne يعني بين كتكتب لو فيرب بينيي كتكتب او اي. alors هنايا عندنا او اي. alors la mère peigne les cheveux de sa fille. très bien. نمشيو لا phrase 2. احمد aime يحب. aime كتكتب ا اي لو فيرب aimer. alors احمد aime les raisins. raisin هو العنب. alors احمد aime les raisins. ok aime كتكتب ai و raisin كتكتب ai. alors أحمد aime les raisins. أحمد يحب العنب. ok أحمد aime les raisins. ok alors la mère peigne les cheveux de sa fille. أحمد aime les raisins. نمشيو conjugaison. je relis par un trait. سأصل كل جهة من اليسار بجهة أخرى اليمين. جهة اليسار عندنا لي برونون جو tu il اكسيتيرا أنا هو هي اكسيتيرا. وفي الجانب الآخر عندي لي فيرب كونجوغي يعني لي فيرب مصرفين. الوغ يس باش نعرف الفيرب يعني كيفاش كيتصرف خاصني نشوف برونو واش عندي تي ولا إل و ال وعلى حسب البرونو. اوكي يعني مثلا كانت عندي إل افيك اس راه عندي او ان تي في الاخر. هذا لو فيرب اي ار دوزيام جروب. كانت عندي tu راه اي اس. كانت عندي nous ils sont. كانت عندي vous ils c'est. وكانت عندي il is. je اي اس في الاخر tu اي اس في الاخر و il était في الاخر. الوغ غنمشيو ل il هم. الوغ غيكون عندنا فينيس ان تي في الاخر 2 اس ان تي. ils finissent leur travail يعني غيكملوا الخدمه ديالهم. ils finissent leur travail. نمشيو ل tu غيكون عندنا في الاخر اي اس يعني tu remplis les verbes. اوكي انا كنشوف البرونون كنشوف التصرف ديال الفيرب باش كنصل السهم. alors tu remplis les verbes. les verbes اوكي يعني عتملى الكيسان tu. اوكي انت ولا انتي. tu remplis les verbes. nous réunissons 2 s en ns. اوكي nous réunissons à faire l'exercice. nous réussissons à faire l'exercice. اوكي nous réussissons. alors سننجح في انجاز التمارين. nous réussissons à faire les exercices. très bien يعني على حسب برونون نحدد الفيرب كونجوغي. ils finissent leur travail. tu remplis les verbes. nous réussissons à faire l'exercice. très bien. نمشيو lexique. classe les animaux dans le tableau suivant. une poule, le lion, le cheval, un mouton, une girafe, un singe. رتبوا هذوك الحيوانات les animaux في هذا الطابلو. les animaux de la ferme هما يعني كيعيشوا في لا فيرم يعني حيوانات الأليفة. و les animaux de la forêt اللي كيعيشوا في الغابة هما les animaux sauvages حيوانات المتوحشة. une poule الدجاجة. le lion الأسد. le cheval الحصان. un mouton هو الكبش. و une girafe هي الزرافة. و السنج هو القرد. اوكي نكومونس. une poule هي الدجاجة bien sûr. une poule c'est quoi c'est les animaux de la ferme يعني من الحيوانات الأليفة. alors غنكتب une poule الحيوانات الأليفة. نمشي le lion bien sûr كيعيش في الغابة يعني من الحيوانات المتوحشة. alors غنكتب le lion. ok alors le lion. اوكي نمشيو لو شوفال حصان bien sûr كيعيش في لا فيرم. اوكي alors ça veut dire نكتبو في les animaux de la ferme نكتب le cheval. très bien. un mouton bien sûr الكبش راه من الحيوانات الأليفة bien sûr نكتبو في les animaux de la ferme. اوكي un mouton. اوكي نمشي une girafe هي الزرافة bien sûr الزرافة كتعيش في لا فوري. alors نكتبها في les animaux de la forêt. alors غنكتب une girafe. alors une girafe. très bien. نكتب une girafe. une girafe. très bien. بقى لينا un singe من les animaux de la forêt. ok un singe هو القرد. ok نكتب un singe alors من les animaux de la forêt نكتب un singe. très bien. alors les animaux de la ferme une poule, le cheval, un mouton. et les animaux de la forêt le lion, une girafe, un singe. très bien. نمشيو لا
بارتي دو فليكسيك باغ لانترو. شنو هي لانترو؟ عقلوا عليها. لانترو هي الكلمه الدخيله. كتكون عندي واحد المجموعه اوكي عندهم نفس الكاتيجوري، نفس الصنف، وكتكون واحد الكلمه دخيله عليهم، يعني مشي معاهم في نفس الصنف. عندنا لا بلوي، ان مونطو، لو تراكتور، ان بارابلوي. لا بلوي هو المطر، مونطو هو المونطو اللي كنلبسو ملي كيكون البرد يعني ما كتكون الشتا، ولا بارابلوي هو المظله اللي كنعملها ما كتكون الشتا، ولو تراكتور هو اللي كيحرثوا به. الوغ هي آلة ماشين. الوغ بالنسبه للتراكتور مشي معاهم، ما كينتميش يعني في لا بلوي المضال ولا المعطاف اكسيتيرا. يعني لو تراكتور هو اللي غنشطب عليه، هو الكلمه الدخيله. نتمنى نكون فتكم بهذا التصحيح، والى اللقاء وفي امتحانات اخرى، وشكرا.